سلام تعنا هولي أنا لما عند فيديونا دما عاوز على تزي عاوز محاورة ميديا عزرربتي خوينهم زعل فيديوهاتن قالوا واناوي حدش تحبريتاتن بحرب مخانك نكاتاتل حيزلكم قريبا يخو بزالام دسا تيت زصعنا مكاين اتوا اللوا زتبهاله مكاين ازيين صعينن بباصع ودب جيرن شره اتين اللوا عقم زلكا نغاداي بعل هافي باصع ودب تطقمول منግስት ኤርትራ ፈቂድልካ አሎ حوعات وسينو دبرتين قبل مكال بريزيدنت كلل تግራይ ኮይኑ ተመዚዙ ይርከባሉ ግዛው محدار ليتنال جنرال ታደሰ ወረደ حلقلق قبل ዝጸንሐቃ ስልጣኑ ሙሉ በሙሉ ተነጽይ ይርከባሉ وحد حربوز حسبته بأربعة دمتي قومه حادثة دمتي تعقوا بزترفه أولاج دمتي منقسي ملس لهم زور سنة منقسي لان ملس كبهال كله وقزا منهم نقرين سممع بريتوريا شعبيان حوعات بمقام أفريسو مكبل زيادة من كالوت النايز على تزي كالوت حدش تحبريتات بحرب مخان كنرينا سناي مكتتال إنه إذا كعبيتين القناة زي حدش لونكم ساعات لايك شير سبسكرايب نقولكم جمروا نغلطل شمباركس فتوات تتلتي كم أتو مدو خاننا بوزلهم على تزي قودي في حاونا مسستالين جورس اللاسي أبزارا ميديا أوزجورو وصاني حيت هلو كنا تتجرين إثيوبيان إيرتران بزرزر إن تنتنو يركو كفتم تنتانتات ويكع كفتم حدش تحبريتات اتحدد ما بوجن حوحات استسمع حدش حبريتانينا اتحبريتان السدما كم تزفلت أو زخل سلسته معلتات حوحات عصوب زخونه اخيرا كم زكايدت زرسع قداي يكون نعوسيبو عاوز الساعات حدش زخونه وسنه انداوسنه تركب اتوسنه نسو دما اسكازح الساعات تግራይ بغزياو ممحدار كتجرف ويكع بسقطاو خينات منግስት ብልጽግና ክትሳቀ ጸኒሓ አውዝ الساعات دما بوغن حوحات እዚ ነገር እዚ ንቀጻልነት ንኽካየድ ኣይንፈቅድን ብምባል حدش زخونه وسانه ዕሊቦም ይርከቡ እትውሳነ ንሱ ድማ እቲ ናይ ቅድሚ ሕይ ዝነበረ ፕሬዝዳንት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ናብ ስልጣኑ ንኽምለስ حوحات وسانه كم زوسنت عند حبرونا يركو نزوسانه زي تقاومهم دما عند حر زوسانه زي تصديقو بوجن منግስት ብልጽግና حدش زخونه عصفاو متقعتي ወይ ከዓ حدش زخونه ኩናት ክስዕበና እዩ እንዳበሉ ነዚ حساب ዝقاومዎ አፍት መድረኽ ተሰሚዖም እዮም እስቲ ከም ስዕብ بزرزر ንካተተል الفرتاريا بتناطل من فدان فريسو ወለው بግልጽ مثلني بمشاو فريسو ወለው ሶንታይ ንግበር ዝብል እናረአ መንግስት ህዝብ ትግራይ መንግስት ኩሎም ዝግባ يخون برت منقستن كلهم من هي مخات عقمتات بزحقف خوون حق منقساو سرعة بزخبر خوون ذول تراديو وعلى فرتاريات فرم حوحاتيو سو على فرتاريات حد فوري سرعة حوحاتيو من تقرأ وكلنا تهو منقس مرح ثلاث حوحات يو على فرتاريات فرمه ثلاث حوحات زقموا تعرفت نخيتو هاي الحوحات اللي حلفوا ثلاث معلتات ما نتكلمت ناي كونسل اخاهم غنيه فلت حوحات الحرب زحفته بأربعة دمتي تقاومه حادثة دمتي تعقوا بزترفه أولاج دمتي منقسي ملس لهم زور سنة يفلت إيبانه منقسي ملس كبهال كالس إلكا تعالى وطان انتي كونس منقسي خمي كم زملس حق منقسي حق منقسي فرعة للنا نو مسألة غيرنا إلى نقوره ግዜ ሓሊፉ ዝበሃል ተኮይኑ ነዚ ሕገ መንግስቲ መስርሕ ኣለዎ ስርዓት ኣለዎ ሕገ መንግስታዊ ትርጉም ይካትዎ ኣሎ ስለዚ በዚ መሰረት መንግስቲ ህዝቢ ትግራይ ክምለስ ካብ ናይ ኢሊት ፖለቲካ ወፂና ናብ ናይ ህዝቢ ናይ ስልጣን ዘላውነት ክንምለስ ህዝቢ ትግራይ ብዘጓነ ህዝቢ ትግራይ ናይ ሓደ ጠቅዓም ዝገደፈ ብስም ግዜያዊ ምሕዳር ፀላእ ዝፃወደልና መፃወዲ ኣቲናና ኣብኡ ግዜ እናጥፋና ክንከደብልና መጥፊና ኮይኑ ዘሎ ዝብል ሕወሓት ወሲኑ እዩ ማለት ብጣዕሚ ብዙሕ ክትዕ ዝነበሮ هذا سوس كأربعة جزء عدلنا رخبه كأحمش جزء عدلنا رخبه لأن نزبله قلت أنا مزرعة صحفهم قريبين تفضل حسب لنا دورهم سوات أما رأسي يزولوا قدام والحزام قريبين وزي محداري نوح زولوا معناتي زي محداري نوح دور قريبين ما تقول تخارج ولا نقبض نهز مرتاح تمام في نزل اللي معناتي نهاتهم صحفهم قريبين بحوحات تباخر قريبين قريبين أقول تعيش حتى تغير ويه بفلاي تفضل حسب لنا دورهم مستي واحد من فلاهم نيطقمنا ايو زرو حساب تبصحفهم ون تدماطነት ክረክብ ቀዲሙ ክንበብ ንኩሉ ማእከላይ ኮሚቴ ክወፅሖ ተገይሩ ይክታዕ ተገይሩ ማለት ሕዚ ኩሉ ክትዕዩ ዝውሳነ እዚ ተወሲኑ ማለት እዩ በዚህ መሰረት ካውንስል ትማሊ ጀሚሩ ተኣኪቡ ትማሊ ቅድሚ ሰዓት ንባብ ነይሩ ትማሊ ድሕሪ ሰዓት ጀሚሩ ናብ ክትዓትዩ ቶም ዝበልኩ ክልተ ኣጀንዳታት እናርአየ ሎማዓንቲ ከዓ ነቲ ህዝባዊ ሓርነት ትግራይ መሪሑ ወዱ ዝወሰነ ውሳነ ኣስፊሖም وعميقهم أمعويلهم من الواشون زلع مورال بزهل unfortunately هستغراي زطلمون زخدون كم زلو خوينا مستالين
بقولك عتود حفتان هذا قد يسخاز والكايل هذا قد يكون قلت قد تقرأي براحة إكسبورت تكبر ذا رايح وفي الله وتقدر براحة مال بتودو كعزموت سلده خانو بتودو بهتاون توزع عاوي سلده خانو نت بوليتيكا نت وتقدر أو بوليتيكا علامة يمزرتوه زرا تتقالسي ويخاو تقدراوي ناي بوليتيكا علامة بالحجافي ببوليتيكا ولزم خالي من قد اختفصوا من تذيك إلكا تنق قاطع طويلنا علامة تحنقط أيام كم مرحتي توم جمار مرحتي توم كور مرحتي بقولوا وقال لصا زهو حساب ترق خلها هز تግራይ ዝኩሉ ተቃሊሱ ዝኩሉ መስዋዕት ከፊሉ ንሱ ገገዙ ተዓዛባይ ኮይኑ ንሕና ኣብ ግዜያዊ ምሕዳር እናዳኸርና ኣብ ግዜያዊ ምሕዳር እናተጨቃጨቅና ህዝብና ዋጋ ከፊልና ኢና ኣብዚ ንዓኡ ትግራይ ካብ ተሸከመ ፀገም ንዓኡ ኮይኑ እዩ ስለዚ ሕወሓት ወሲንዎ ዘሎ ውሳነ ኢና ንድግፍ ዝብል ብዝገርም ኣገላልፃ ግን ከዓ ተሳታፋይን ዲሞክራሲያውን ብዝኾነ ግልፅነት ብዘለዎ ሰብ ዝመሰሎ እዋን ክሕዝ እዩ ብዘጋጣሚ እዚ ሰማዕትና ምንም ሓኦም ነገር ስለዘየለ ሓደ ሰለስተ ዝኾኑ ብፆት تجاو محدار تقطع لي محشان ويكالي بلاتفورم تنتقم لي محشان أجري بيت مخرم تي الناس صالح أيضا مهنيات غورة يخيلنا وقد خطونا يخيلنا وعصوة خطونا يخيلنا كينات خطونا يخيلنا بقولك أخي حزنا وأنت تعطي مدنا ولا دزول تقاطعهم قليل عليها قلنا ودنا ترنافع من دحرتين ولن قلنا هي تقرأ دليت دحرتين ولن زبل تفقعتهم يوم زقلتوا بديون رؤية يزبل يوم تأنقل يوم زقلتوا زقطعوا زي ناي بلصقنا حشخرون نتعذبوا وخف لهم رئيس اللي حضروا الميدازي هذا ما دخل حد لهم كنا برانقل مريد بخم زياده جاء سحب بخم زياده ما شرب بخم زياده قلب بخم زياده زبحان حدون بزيد مصفى لا يصدق لما توفت ما خلاي كوميتي مبرمبر زولو زنورو حوس فخارات مثلون دمصو ما يتسمع مستطافهم طرنافهم حارس كوين مالك ስለዚህ قولوا عيز بحال መጨረሻ እንታይ ተዛዝ መስለካ ህዝቡዚ መንግስት ንኽህልዎ ስርዓት ንኽህልዎ የተጋደሉ ህዝቡዚ መርሓ ንኽህልዎ የተጋደሉ መሰል ዓርሰ ውሳነ ከረጋገፅ ዓርሰ በዓርሰ ከመሓድር ካብ መስለኒ ክነጋገፍ ትግራይ እትኽልል ትግራይ እትብሄር ትግራይ ክንብል ከለና እንኾናማ ንስሓ ኩሎም ተመውዝ ዘሎ ብሄራት እውን ሓዊዞም ህዝቢ ትግራይ ጠቕላላ ስርዓት ክህልዎ እዩ ዝኩሉ መስዋዕት ከፊሉ ስለዚ ሕዚ እውን ንትግራይ ንስዋዕ ንህዝቢ ትግራይ ንስዋዕ ንዕላማ ንስዋዕ ላውነትና ንምውሓስ ፈናቀልትና ንምምላስ ህዝቢ ከምዚ ክነብር ስለዘይግባእ ውሕስቲ ትግራይ ንምፍጣር ንቃልሲ ንዳሎ እዩ ሶ መንግስትና ንመልስ ክበሃል ከሎ ውግእ ዘምፅእ ምንም ነገር የለን يفتوى تخطتلتي ات فيديو نتخطتلكم يمثل نيرو مالتون عاوز قداي زي ويكعا عاوز حساب زي قدي في حونا بزحات نجارات العلو زتخ جبر صانيحيو كافتم زلعلهم اتحاد ما بجزيهم محدار تجراي تمزميزا ويكعا بلؤخات منجست بالتقنا زخونو جزيهم محدارات تجراي ويكعا كدعات تجرايات جنرالات تجراي عند تجرفت صانيحا عاوز الساعات ما حوحات تعيزلو وسانه كم زوسنه عند حبرنا يركب اتوسانه نسرما نايكن محيي ناي تجراي بريزيدنت زنبره دكتور دبرتين ገብረ ሚካኤል ናብ ስልጣኑ ንኽምለስ ወይ ከዓ ከም ዝተመለሰ እንደሓበረና ይርከብ እዚ ጉዳይ እዚ ድማ ንብዙሓት ደገፍቲ ሕወሓት ኣብዚ ሰዓት እንደሓጎሰ ይርከብ ንብዙሓት ደገፍቲ ብልጽግና ከዓ እዚ ጉዳይ እዚ እንዳንወዐ ይርከብ እስቲ ኣብዚ ጉዳይ እዚ ሓሳብ ተሃሊኩም ኣብ ቦታ ኮመንት ተቐምጡለይ ብትሕትና ይላዎ እዚ ውሳነ ሕወሓት እዚ ድማ ንዳግማይ ጽንተት ትግራይ ወይ ከዓ ንዳግማይ ኩናት ትግራይ ኣብዚ ሰዓት ክወስደና ምዃኑ ዝብል ሓሳብ እውን እንዳቀረቡ ይርከቡ ማለት እውን እዚ ውሳነ እዚ እንድሕር ዳ ጸዲቁ መንግስቲ ብልጽግና ኣብ ልዕሌና ሓድሽ ዝኾነ عصفاو غره ملسي ويكع كينات كولع مخانو زبل حساب حيزوم انداموصو يركو شمباركس فتوا تخطتلتي قصيلنا نرخو فيديو خا بوزلو معلت زي دكتور دبرتين غبره ميكائيل ناي تግራይ بمحدار كوينو كم استشومو ويكع ناي تግራይ بريزيدنت كوينو كم استشومه اندحبرونا يركو وعل بريتوريا خا عاوز الساعات بحوحاتن شعبيان كم زفرسه اندحبرونا يركو اتسالساينا قداس اندما ناي قدم حزي بريزيدنت تግራይ ليتنال جنرال تادسو ورده سلطانهم كم زلقاقو اندحبرونا يركو استي قدم گلمالنا فيديو نسو تخطتلنا نملس كبرات تخطتلتي بتي قدام اندرا قداس زعبا مس انفلم حوحات وسينو دبرتين غبره ميكائيل بريزيدنت كلل تግራይ ኮይኑ ተመዚዞ ይርከባሉ ግዛው محدار ليتنال جنرال تادسو ورده ተልኮ ስርዓት ብልጽግናን ዕሸል መራሒ ኢትዮጵያ አብይ አሕመድ ጻድቃን ጌታቸውን ተሰኪሙ ኣብታ ክልል ሓለቕለኽ ክብል ዝጸንሐ ስልጣኑ ሙሉ በሙሉ ተነጽጊ ይርከባሉ ካብሎም ሶኒ ጀሚሩ ኣብ ክልል ትግራይ ዓበይቲ ምዕባለታት ክንከታተልን ክንዕዘብን ኢና ህወሓት ድሕሪ ኣብ ከተማ ኣክሱም ከካይዶ ዝቐነ
ዕፅው ዝኾነ ኣኼባታት እዩ ኣብ ከምዚ ዓይነት ውሳነታት በፂሑ ዝርከብ ዘሎ ትማላ ኣማሲኻ ሰለስተ ገጽ ዝሓዘ መግለጺታት ምውፃእ ቤት ምክሪ ክልል ትግራይ ናብ ንቡር ክምለስ ኣብ ሓደ ውሳነ በፂሑ ዝርከብ ዘሎ ሰበስልጣን ስርዓት ብልጽግና ኮራኩርን ኣኽላባትን ናይቲ ስርዓት ደቓሉ ተወለድቲ ክልል ትግራይ ነዚ ብሕወሓት ተወሲዱ ዝርከብ ዘሎ ውሳነታት ተሰናቢዶም ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝተፈላለዩ ጽሑፋት ከስፍሩ ንከታተልን ንዕዘብና ኣለና። ብፍላይ ጌታቸው ረዳ በዚ ኩነታት ተሰናቢዱን ጃጅም እናልቀሰን እናነብዕን ኣብ ማሕበራዊ መራኸቢታት ከምኡውን ኣብ ገጻት ትዊተር ጽሑፋት ኣስፊሩ ይርከባሉ። ማሕበረሰብ ዓለም ንሕወሓት ደው ከብሎ ኣለዎ። ሕወሓት ወሲድዎ ዝርከብ ዘሎ ውሳነታት ንክልል ትግራይ ንኢትዮጵያን ናብ ዓበይቲ ሓደጋታት ዝወስድ እዩ። ስምምዕ ፕሪቶርያ ሻዕብያን ሕወሓትን ብምዃን ኣፍሪሶሞ ክብል ሕጂ እውን ንኤርትራ ክኸሰስ ተሰሚዑ ይርከብ ኣሎ። ጌታቸው ረዳ ካብ ምልቃስን ካብ ምብካይን ሓሊፉ ኣብ ባይታ ዘፍርዮ ዝኾነ ይኹን ነገር የለን። ያፍቶ ተኸታተልቲ እቲ ቪድዮ ነተኸታተልኩም ይመስል ማለት እውን ኣብዚ ሕዚ ሰዓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ናብ ስልጣን ከም ዝደየው እንዳሓበሩና ይርከቡ። እዚ ናብ ስልጣን ክድይውሉ ዝኽኣልሉ ምክንያት ድማ ሕወሓት ንሰለስተ መዓልቲ ኣኼባ ድሕሪ ምክያዳ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ናብ ስልጣን ክድይው ክኢሉ ክብለኩም ይፈቱ። እዚ ውዕል ፕሪቶርያ ከዓ ኣብዚ ሕዚ ሰዓት ብሻዕብያን ሕወሓትን ፈሪሱ ብማል ጌታቸው ረዳን ካልኦት ልኡኻት መንግስቲ ብልጽግና ኣብ ፌስቡካትን ኣብ ካልኦት ዝተመሳሰሉ ማሕበራዊ ሚድያታትን እንዳዘርግሑ ይርከቡ ክብል እንዳሓበረና ይርከብ። ብመጻል ድማ እዚ ሕወሓት ወሲናቶ ዘላ ውሳነ ንመላእ ህዝቢ ትግራይ ናብ ዳግማይ ጽንተት ወይ ከዓ ናብ ዳግማይ ኩናት ክእትዩ ዝብል ሓሳብ እውን እንሄና ክብሉ እንዳተሰምዑ ይርከቡ። እዚ ሓሳብ እዚ ዘመንጨው ድማ ልኡኻት መንግስቲ ብልጽግና እንትኾኑ ኣብዚ ሕዚ ሰዓት ድማ ነዞም ልኡኻት መንግስቲ ብልጽግና ሕወሓት ምንም ዓይነት እዝኒ ከይሃበት ናይ ባዕላ ዝኾነ ስጉምትን ወይ ከዓ ውሳነ ትህብ ምህላዋ ክሕብረኩም ይፈቱ። እሽምባር ከስፍታት ተኸታተልቲ ቀፂልና ንረኽቦ ቪድዮ ከዓ ኣብዚ 2-3 መዓልትታት ሓደ ሓበሬታ ክውዛዕ ቀኒዩ። እቲ ሓበሬታ ንሱ ድማ ካብ ኤርትራ ናብ ትግራይ ጥይት ዝዓና መኻይን ይኣትዋ ምህላወን ዝብል ሓበሬታ እዩ። እቲ ሓበሬታ ንሱ ድማ ጌጋ ምዃኑ ሶልሜዳ እንዳሓበረና ይርከብ። እዘን መኻይን እዚአን ጥይት ዘይኮነስ መዳበርያ ናይ እኽሊ ከም ዝዓና እንዳሓበረና ይርከብ። እቲ ካሊእ ድማ ንነጋዶ ወይ ከዓ ንሃፋትም ናይ ትግራይ ሓደ ጻውዒት ብወገን ኤርትራ እንዳተፀውዑ ይርከቡ። እቲ ጻውዒት ንሱ ድማ ዓቕሚ ዘለኩም ነጋዶ ተጋሩ ብባፅዕ ደስ ዝበለኩም ኣቕሓ ክትእትዉ ኤርትራ ፈቂዳትልኩም ዝብል እዩ። እስቲ ከም ስዕብ ንከታተል። ሎማዓንቲ ዝወፅእ ሓበሬታ ሃገረ ትግራይ ዝብል ቀጻሊ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ንጡፍ ካብ ትግራይ ውሽጢ ኮይኑ ዝዝርግሕ ከም ዝኽብል እዘን መካይን ኣፅዋር ጽዒነን ዶ ከምዚ ቢለን ዶ ገለ እንዳተባሃለ ለይትን መዓልትን ስእልታት ከምኡውን ዘየለ ነገራት ሓበሬታ ነቲ ጽምዶ ንምዝራግ እቶም ልዕሊ ዝኾነ ነገር ከዓ ንህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ከፊኦሞ ዘለዉ እቶም ኣብ ኣዲስ አበባ ኮይኖም እቶም ኣብ ደገ ኮይኖም ፀረ ጽምዶ ማለት ሰላም ክገብር የብሉን ህዝቢ ትግራይ እዚ ሰላም ንኹይናት ኢዶ ገለ እንዳተባሃለ ዝግበር እቲ ኣምሓርኛ ኣይሰምዕዎን እዮም ኮይኖም ዓሰብ ክብል ከሎ ኤርትራ ክወራያ ክብል ከሎ ቤንዲ ክመፅእ ብትግራይ እኮ ክመፅእ። ስለዚ ግን እንታይ እዩ ካብ ጽላኣት ዝተበገሰ ህዝቢ ኤርትራ ዋላ ይጥፋእ ዋላ ህዝቢ ትግራይ ይጥፋእ ዝብል ኣካይዳ ብመምኽኔታ ኣብይ ኣሕመድ ወይ ከዓ እቶም ካልኦት ሰበስልጣናት ናይ ኢትዮጵያ ድልያቶም ክዛረቡ ሓላል ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ሰላም ጌርና እንድሕር ዳ ኢሉ ከዓ ከም ሓራም እንዳተቆፅረ ከይፀኒሑ ብዝኾነ ብዛላምበሳ ጥይት ዝፀዓና መካይን ይኣትዋ ኣለዋ ዝተባሃለ መካይን እዚአን መዳበርያ ሙሩፅ ዘርኢ ጽዒነን ብባፅዕ ወደብ ጌረን ሽረ ኣትየን ኣለዋ። ዓቕሚ ዘለካ ነጋዳይ በዓል ሃፍቲ ባፅዕ ወደብ ተጠቀመሉ መንግስቲ ኤርትራ ፈቂድልካ ኣሎ። እንታይ ኣብ በለካ ለኽዓካ እዮም ዘሎ ንሳቶም ኣብ በለካ ለኽዓካ በቃ ኣብ ቅንኢ ኣብ ሕስድና ዘየለ ነገራት እቲ ህዝቢ ኣዝዩ ዝፍልፍሎ ድፅይኖ ኩናት ወረኺናት ከምኡ ቃልሃ ወዲ ቃልሃ ሽቲ ንሳቶም ኣብ ዘይውዕልዎ ኩናት ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ክጠፋኣሎም ይሕልሞም ከምዚ ዓይነት ዜና ክወፁ ከሎ ሪኦም ከም ዘይረኣዮም ዝሓልፎ ኣልዕል ኣቢሎም ዘየለ ሓበሬታ ክውቀል እዮም። እዚ ግን ረኣይዎ ከይድኩም አንብቦ ብዛላምበሳ ጣያይት ዝፀዓና መካይን ኣትዋ ኣለዋ ዝተባሃለ መካይን እዚአን እየን መዳበርያ ሙሩፅ ዘርኢ ጽዒነን ብባፅዕ ወደብ ጌረን ሽረ ኣትየን ኣለዋ። ዓቕሚ ዘለካ ነጋዳይ በዓል ሃፍቲ ብባፅዕ ጌርካ ተጠቀመሉ መንግስቲ ኤርትራ
أفكير الكاي منجس إيرتراون كالكيل الكاي فلت شمبار كسف تغطتلتي أوز قد زي حسوي كعريتو تهليكم أبوتاكم أنت تقوم تلاقي بتحتنا يلاو شمبار كسف تغطتلتي نلو معند فيديونا عس تغطتلكم ما تمسنيرا بخلي بلطل الفيديو استعنا جانب ببزل لكم يمتشكم سلام كل لي سسناي